صباح الخير. ما شاء الله ها؟ ها؟ اللجنة موجودة. بيجون الحين 8 يداومون. ولا يقولون ادخلوا. اي موجودين. ما شاء الله تبارك الله. اللهم زد وبارك. صباح الخير يا فهد. يا مرحبا. منقية عمير بن فهد الروق، نخبة النخبة مضيمات في عرض الميدان. أول منقية عرضت ما شاء الله تبارك الله.